مولا فرمائنیتے، آخرت کامیابی کئی واسطے ہیں؟ قد افلح المؤمنون، بے شک کامیابی نصیب بیت ہما مردمانا کہ دنیا توکا صاحب ایمان۔ اولی شرط کہ استی ایمان ہے۔ یک مردم دانکہ صاحب ایمان نبی، آخرت فلاح اور کامیابی کدی آئی را نصیب نہ۔ صاحب ایمان بیگ ضروری۔ قد افلح المؤمنون۔ ایمان چی؟ ایمان نامی یقین ہے۔ کئی سرا یقین کنگ؟ یقین کنگ اے ہبر سرا کہ خدا موجود ہے۔ یقین کنگ اے ہبر سرا کہ خدائے تمامیں دیم داتگیں رسول برحق ہاں۔ یقین کنگ اے ہبر سرا کہ تمام آسمانی کتاب درو حق و راست ہاں۔ یقین کنگ اے ہبر سرا کہ خدائے فرشتہ برابر موجود ہاں۔ یقین کنگ اے ہبر سرا کہ تمام ہرچی کہ خدایا آسمانی کتاب دیم داتگاں درو سچا و راست ہاں۔ یقین کنگ اے ہبر سرا کہ موتا چہ رند دوبارہ زندگ بیگ برحق ہیں۔ یقین کنگ قیامت سرا، یقین کنگ تقدیر سرا، اے تمامی چیزانی سرا یقین کنگ نامی ایمان۔ اشانی توکا یک چیزی توکا اگر تو وتی یقین کمزور کو، ایمان کمزور بی شو۔ یادیں شمارا کہ وقتیگیں زمانہ ءَ یک نوجوانی ءَ کہ نکاح بیتا، گڑا آئیارا دانکہ ششی کلمہ اش دپا نہ داتگاں اور ایمان مجمل و مفصل یک یک حرفے دانکہ دپا نہ داتگے، نکاح نہ داتگش۔ یبری آئیارا مسلمان اش کتا نی نکاح داتگش۔ ششی کلمہ اش دپا داتگاں، آئیا ہیدی شتا، ہیدی اتکا بیچارگا۔ بہ اے واسطہ کہ یک مسلمانیں چکی اشی لوگا نکاح پیداگیں تو چو مبی کہ آئی واسطہ صحیح مبی، جائز مبی، یبرے اشیا مسلمان کنانی نکاح دیں۔ تو حالانکہ آ وقتی کہ استیں مردمانی یقین انگا شرتر بیتا، مضبوط تر بیتا، ضرورت مرچی گی کہ مردم صحبا یک خیالے داراں، بیگہ دگہ خیالے داراں، ہزارانی خیالاتانی توکا شک زندگی گوازینگا۔ ایمان مفصل، آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والیوم الآخر والقدر خیرہ و شرہ من اللہ تعالی والبعث بعد الموت۔ تو شرط اول کہ استیں آخرت کامیابی ہے ایمان اور یقین۔ اور ہمیں یقین پیدا کرنے کے واسطہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم 13 سال مکہ معظمہ توکا لا الہ الا اللہ تبلیغ کتا بیتا، 13 سال تک۔ نہ نماز حکم داتا، نہ روچگ حکم داتا، نہ زکات حکم داتا، نہ حج حکم داتا، نہ جہاد حکم داتا۔ 13 سال تک مکہ توکا یکی لا الہ الا اللہ، صرف ہمیں ایمان اور یقین پیدا کرنے کے واسطہ۔ تاکہ ہنچیں مضبوطیں یقین اشانا پیدا بہ بی کہ دیما ہر ڈولیں طوفانی بیتی اشانی یقین را نقصان مدہ۔ اور یقیناً ہنچیں یقین اشانا پیدا بیتگا۔ ہما ہجرت یک سال پیسر نی نماز فرض بی، شب معراج واجہ شو نماز فرض بی۔ باقی تمام زندگی کہ استے مکہ معظمہ صرف ایمان، توحید اور رسالت بیان توکا بیتا۔